الحمد لله المحمود بنعمته المعبود بقدرته، المتعال بسلطانه، النافذ أمره في سمائه وأرضه، الذي خلق الخلق بقدرته وميزهم بأحكامه وأعزهم بدينه وأكرمهم بنبيه محمد المصطفى سيد بريته صلى الله عليه وعلى الأصفياء من عترته صلوات أما بعد، فقد قال الله الجليل في محكم كتابه ومتقن خطابه. بسم الله الرحمن الرحيم. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. صلوات. زندہ و سلامت رہو۔ اللہ تبارک و تعالیٰ ساݙے الفاظ عبادت شمار فرمائے۔ شریفو، دور ٻہوں مشکل ہے۔ چنڳے لوکیں دا وی قحط ہے تے چنڳے مجالس دا وی قحط ہے۔ قحط الرجال اور قحط المجالس۔ اوندی وجہ اے ہے جو اساں دین دے پیمانے چھوڑ ݙتن تے اپݨے بݨا ݙتن۔ میں تہاݙے کوں مزاجیں کنوں ڈھیر واقف تاں کائنی، اس واسطے تہاکوں ٻولݨ دا نہیں آندا، پتہ نہیں ایہو جہے ڳالھیں تے ٻولیسو نہ ٻولیسو۔ توجہ ضرور۔ ٻیٹھے اپݨی مرضی تے رہو، توجہ میں ݙیوں۔ اساں اپݨے رستے بݨا گھدے۔ ہک رستہ اللہ بݨائے، محمد ݙسائے تے آل محمد اونکوں پچائے۔ اساں نہ اللہ والے ریہوں، نہ محمد والے ریہوں تے نہ آل محمد والے ریہوں۔ زبانی تاں آہدے، زبانی اصل دعویٰ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ اڄ توں تقریباً 1455 سال پہلے، اپݨی وفات توں 6 مہینے پہلے مصطفیٰ ہک جملہ فرمایا۔ سارے توجہ۔ فرمایا، میں دنیا توں ویندا پیاں، تہاکوں کلھا نہیں چھوڑی ویندا، تہاݙی ہدایت دا انتظام کیتی ویندا۔ إني تارك فيكم الثقلين۔ اے ݙو چیزاں چھوڑی وینداں، ہک اللہ دا قرآن تے ݙوجھی اپݨی اہل بیت۔ تہاݙے جلسے تے مجلس تاں اونویں عظمت ہوندی ہے، تے اے تاں ہݨ ماشاءاللہ میرا علاقہ اتنی مجلس دے وچ تشریف فرما ہے۔ ڈھیر سارے چہرے میکوں علی پور تے مظفر گڑھ دے پئے نظر آندے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ مصطفیٰ فرمائے، انہیں ݙوہیں نال تساں کیا کرݨے؟ تمسک رکھݨے۔ تمسک، اساں سݨیا تے نعرہ لا ݙتا تے سمجھیا تمسک تھی۔ او تمسک ہے کیا؟ ہک ہوندے تعلق، ہک ہوندے تمسک۔ ہک ہوندے متعلق ہووݨا، متمسک ہووݨا۔ اساں پاݨی نال متعلق ہوں، متمسک نہیں۔ کیوں؟ متعلق جیندے نال بندہ ہووے، اوں کنوں 2، 4، 10 گھنٹے، 12 گھنٹے دور رہ سڳدے۔ متمسک جݙاں ہووے تاں لمحہ ہی اوندے سوا نہیں گزار سڳدا۔ میں کوئی ٻہوں اوکھی ڳالھ کیتی جو پچھلے چپ پچھلے۔ جیویں روزہ جو رکھے تو تساں مومنین کوں آندا پئے رمضان، ماہ رمضان آندا پئے نا، تاں 12 گھنٹے، 14 گھنٹے پاݨی دے بغیر نبھ ویندے۔ کیوں جو ساݙا پاݨی نال تعلق ہے، تے مچھلی ہک لحظہ ہی نہیں گزار سڳدی، اوندا تمسک۔ پیغمبر جو فرمائے، اساں تاں آکھیا سی، نبی سئیں آکھیے، انہیں ݙوہیں دا دامن پکڑائے تے کامیاب۔ کیا مطلب؟ زبان نال آکھا ہے؟ فرمائے نا، تمسک، جیویں مچھلی پاݨی دے بغیر لمحہ زندہ نہیں رہ سڳدی، ایویں تیݙی زندگی چوں ہک لمحے واسطے نہ علوم قرآن نکلے، نہ معارف اہل بیت۔ اساں انہیں ݙوہیں کوں گھدے فصلی۔ اے محرم دے 10 ݙیہاڑے اساں اہل بیت کوں پورے جوش و خروش نال، تے ساݙے اہل سنت بھرا ماہ رمضان دا پورا مہینہ۔ اے کیوں؟ اس واسطے جو انہیں کوں جیڑھے رمضان مکا تے فیس ملی، ساݙا محرم مکا تے نیازاں ملی۔ ڳالھ سدھی ہے، تہاکوں پسند آوے تے بھاویں نہ آوے۔ ہاں، فصلی۔ پیغمبر فرمائے نا، فصلی نہ۔ حقیقت وچ نہ انہیں قرآن کوں اپݨائے، نہ اساں اہل بیت کوں۔ اوہی لقلقۂ لسانی تے اساں جنبش زبانی۔ اے ماریا نعرہ تے اساں کیا حق ادا تھی ڳئے۔ نعرہ ماری دا مطلب ہے تئیں علی کوں منے۔ زندگی اونویں گزار، پتہ لڳے تئیں علی دی منی۔ اے میں اڳے رات دی مجلس وچ آکھیم کوٹلے حاجی شاہ، اظہار عشق نہیں منگیا معصوم۔ او ثواب ہے، ساݙے روح دی تسکین ہے، لیکن اظہار عشق نہیں منگیا۔ کردار دی بلندی منگی۔ ہیں، او جنہیں کوں لفظ سمجھ آندے پئے۔ ہیں، کیویں دی مثال ݙیواں، اظہار عشق کرݨ والے 18,000 توں گھن کے 60,000 تک دی روایت ہے، جیڑھے کوفے چوں خط آئن حسین کنے۔ اے اللہ اکبر، 60,000 تک دی روایت جو خط ہے مولا آؤ، اے ہا اظہار عشق۔ جیڑھے حسین کوں لوڑ پئی ہے۔ کتنے آئے؟ ہیں سارے غائب، کلھا کوفے دے ڳلیاں چ مسلم ودا ٹردا۔ ہیں کوفے چوں لکھݨ والے ہن 60,000، تے حسین کتنے کوں لکھ کے سݙے؟ تاں فرمیندے، توں اظہار عشق نہ کر، گھر ٻہہ تے کردار بلند کر، وت تیکوں خط لکھݨ دی لوڑ نہیں، میں آپ خط لکھ کے سݙ گھنساں۔ مقام تیرا بڑا ہے، اللہ ہر شے مومن واسطے بݨائی ہے، عظمت مومن واسطے، مقام، مرتبہ، شرف، عزت مومن واسطے، مگر مومن بݨ تاں سہی۔ مومن بݨ تاں سہی۔ بڑی سوہݨی تقریر حافظ کوثر عباس، اللہ اوندی حیاتی کرے، قرآن مجید تے میں کریندا ہاں۔ اے قرآن مجید نال ساݙا کتنا تعلق ہے؟ میں اڳے آہدا رہنا، اے تقریر میں جتھاں کریندا، اتھوں دے پیر ضرور کپڑی ملدن۔ اور کیوں جو مولوی ساݙے روزی دا دشمن ہے۔ اے شریفو، اس واسطے جو ہن پیریں بڑی بربادی کیتی ہوئی ہے۔ اے صرف تہاݙے پاکستان وچ نہیں، ٻاہر جو ونڄو نا، پاکستان توں ٻاہر جتھاں جتھاں اساں ویندوں، اتھاں ہی پہنچے ہوئے۔ تے 5 5 سال دے کٹھے ویزے لوا تے ڳئے بیٹھے۔ اے کیا کیتا انہیں؟ آ چکر، قرآن توں دور تھیسو تاں ذلت ہوسی، آل محمد دے معارف توں دور تھیسو تاں ذلت ہوسی۔ اے لوگیں ونڄ تے نہیں، قرآن مجید کوں اللہ قوت، طاقت ݙے کے تیرے اندر تے بھیڄے۔ قرآن کنوں پچھ توں آیا کس واسطے ہے تے تیرے اندر طاقت کتنی ہے؟ قرآن آہدے تیں ہک عام کتاب سمجھ کے غلاف پوا کے الماری اچ رکھے تے سیلی کھا ڳئی ہے۔ میں چاہندے کدوں جیڑھے پوری قسم چاوݨی ہووے، ہیں بیٹی کوں جہیز اچ ݙیوݨا ہووے، ہیں یا ول جیڑھا نہیں پیا مردا تے حالت خراب ہے، بندہ بیمار ہے، اسی قرآن پڑھو جو سوکھا تھیوے۔ مطلب روح نکلے سو، قرآن مارݨ نہیں، انسانیت کوں جیواوݨ۔ ہیں جیواوݨ واسطے۔ میں تے ہک مثال ݙیندا رہندا بھئی ہک بندے دی ماں مر ڳئی، او ولا قاری صاحب کوں سݙ آیا۔ قاری صاحب سراندی آلے پاسوں ٻہہ تے قرآن ٻیٹھا پڑھدے۔ ولا ڈھول آلے کوں سݙ آیا، او پواندی ٻہہ تے ڈھول ٻیٹھا وڄاوے۔ لوکیں جو ݙٹھا، انہاں آکھیا، بھئی انسان دا ٻچہ بݨ، یا قرآن پڑھا یا ڈھول کوٹا۔ اوں آکھیا، میݙی اماں ݙوہیں پاسے ویندی ہے۔ ہاں، اماں قرآن دی محفل اچ اڳوں اڳوں، ڈھول آلی محفل اچ اڳوں اڳوں، آل محمد توں ݙوہیں پاسے آلے نہیں چاہیدے، یا رحمان دا بݨ یا شیطان دا بݨ۔ ہر محفل دے وچ مولوی اچا تاں چنڳی ڳالھ کیتی تاں سبحان اللہ۔ ہے ممکن ہے اتنا نہ ہووے، چلدا ہی ہووے ہر جا تے۔ ٹوپی والا آئے تاں سبحان اللہ، جئیں آ تے جو آکھے سبحان اللہ۔ او پہلے سوچ تاں سہی جو اے جیڑھی ڳالھ او کیتی ہے سبحان اللہ آکھݨ دے لائق ہے یا نہیں؟ جیڑھے چپ ٻیٹھو سو کاوڑے ٻیٹھو۔ کوئی ڳالھ تیری سماج نال ٹکریندی ہے، کوئی سوچ تاں سہی۔ قرآن مجید آہدا پیا کرنا، طاقت کیا ہے؟ لوگوں کوں نہ پچھ، قرآن کوں پچھ۔ ہائیں قرآن نے توں جو ودی تعویذ تے ورد لوگیں کولوں پچھدا تے تعویذ گھندا، کیوں تعویذ دے پچھوں بھڄدی ہیں؟ کتاب کوں کھول، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین ولا یزید الظالمین الا خسارا۔ قرآن نے میرے کنے آ، میں تیرے واسطے رحمت تے شفا۔ قرآن سݨ تے تہاݙی طبیعت گھبرائی نہ پئی؟ ہیں شریفو، قرآن مجید دی قوت، طاقت کیا ہے؟ لو ان قرآنا سیرت بہ الجبال۔ اے او قرآن ہے، اگر اینکوں پڑھو تاں پہاڑ چلݨا شروع تھی ویندے۔ اے مومن اوویں بݨ جیویں آل محمد چاہندے۔ اپݨے رستے عرض کیتے نہ بݨا، جیڑھی آیت میں پڑھی ہے قرآن۔ بھائی، اینکوں درست کر، سمجھ نہیں آندی۔ سمجھ نہیں آندی یار۔ ایویں ادھا گھنٹہ ہوندی نا، بھائی، میں سمجھ ہی نہیں آندی۔ تساں ایݙے جلدی کیوں ݙسے؟ اے صلوات پڑھو بلند۔ اللہ اکبر۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، صلوات۔ جیڑھی آیت میں تہاݙے سامݨے تلاوت کیتی، ہݨ تاں آندی پئی ہے سمجھ؟ اے اللہ تبارک و تعالیٰ کیا فرمیندے؟ الذین یبلغون رسالات اللہ، جیڑھے اللہ دے پیغام پہنچاوݨ والے ہوندن، او اللہ دے سوا کہیں توں نہیں ݙردے۔ اے انہیں کوئی نہیں ہوندا جو مجمع خوش تھیسی یا ناراض تھیسی۔ اے لوگ نعرے لیسن یا نہ لیسن، ولا سݙیسن یا نہ سݙیسن۔ اے ماسٹر صاحب، فیس ودھیسن یا نہ ودھیسن۔ اے نہیں، نہیں، فرمایا، او کہیں توں نہیں ݙردے، اس واسطے جو ݙرے او جئیں اپݨی ڳل کرݨی ہووے، جئیں اللہ دا پیغام ݙیوݨے، او فقط اے ݙیہدے جو میݙی ہیں ڳالھ تے میݙا خدا راضی تھیندے یا نہیں۔ نعرۂ حیدری۔ لا تدعوا العمل الصالح اتکالا علی حب آل محمد۔ تیݙا پنجواں امام فرمیندے، او ساݙے شیعو، جنہاں دی ولا دے بھروسے اساں ودے ٹردوں، او امام پیا آہدے، او ساݙے شیعو، یاد رکھائے، کݙاہیں، کݙاہیں اساں آل محمد دی محبت کوں بھروسہ اور بہانہ بݨا تے نیکی نہ چھوڑ ݙیوائے۔ ہاں، عبادت نہ چھوڑ ݙیوائے۔ علی دی ولا عظمت تیکوں ݙیوݨ واسطے آئی ہئی، نیک تے شریف بݨاوݨ واسطے۔ علی دی ولا گناہ کرݨ دا سرٹیفکیٹ تے چھٹی دا ناں نہیں۔ آکھ سئیں میں تاں مومن ہاں، میں کیوں پڑھاں نمازاں؟ علی دی ولا، علی کوں من تے اڄ اساں نمازاں پڑھنے ہاں، علی تیکوں بے نماز بݨاوݨ واسطے آئے؟ ہائے اللہ اکبر۔ کہیں شے تے ناز کیتے علی؟ کیڑھی شے تے کیتے؟ رضینا قسمۃ الجبار فینا، لنا علم وللأعداء مال۔ علی ناز کرے علم تے، تے توں علی دا ناں چا کے ہوندے ولایت دا دعویٰ کر تے عالم دا دشمن ہوویں، توں کیسا علی والا ہے؟ میں عالم دے منݨ والا جاہل دا پیروکار نہیں ہوندا۔ اللہ اکبر۔ ایک چھوٹے جیہے دینی طالب علم دی توہین تھیوے تاں پیغمبر فرمیندے، ایویں سمجھو، من حقر طالب العلم فقد حقرنی، ایویں سمجھے میں محمد مصطفیٰ دی توہین کیتی۔ ایک دینی طالب علم دی توہین کوں مصطفیٰ بانی شریعت رسول اللہ اپݨی توہین آکھے، تاں کون حساب لاوے جیڑھا فقیہ تے مجتہد دی توہین کرے۔ اے سوکھا بݨدے فقیہ، مجتہد سوکھا بݨدے؟ ست علوم کم از کم پڑھدے، ست علوم۔ اے قرآن کوں پڑھدے، معصوم دے فرمان کوں ݙیہدے، حدیث، منطق، اصول، فقہ، معانی، بیان۔ انہیں کوں رلایوس، معصوم دے حکم کوں ݙٹھوس، اوکوں سامݨے رکھیوس، ہݨ ایندے اتے قرآن کیا آہدے، تاریخ کیا آہدی ہے، روایت کیا آہدی ہے، آیت کیا آہدی ہے، حدیث کیا آہدی ہے۔ اے اوکوں سامݨے رکھ ٻیٹھا۔ مجتہد کیا کریندے؟ ہک ہوندے استنباط، ٻیا ہوندے استدلال۔ اے استنباط ڳولݨا، او کیسا ڳولݨا؟ جݙاں اساں علم اصول پڑھدوں، استنباط کیویں؟ کہیں پتھریلی سنگلاخ چٹان کوں تساں اتنا کریدو، اتنا کریدو، اتنا کریدو تے کھرچو، اوں وچوں پاݨی نکل آوے، ہیکوں آہدن استنباط۔ علوم آل محمد کوں اتنا ݙیہدے، پڑھدے، سمجھدے، سچیندے، ڳلیندے۔ بھلا جیڑھے اوندے وچوں ہک حکم کڈھیندے، نتیجہ کڈھیندے، اوں ویلے وت کیا کریندے؟ ولا ݙیہدے، ایندے اتے اے آیت وی فٹ آندی ہے، اے روایت وی فٹ آندی ہے، ہیں اے دلیل وی فٹ آندی ہے۔ جیڑھے دلیلاں ہوندے اتے فٹ کریندے، ایکوں آہدن استدلال۔ ہیں چھی چھی مہینے ݙیہدے جو اے مستحب ہے یا واجب ہے، مکروہ ہے یا مباح ہے۔ ہیں 70 سال، 80 سال، 60 سال جیڑھا آل محمد دے علوم تے محنت کرے تے ہک جاہل جیکوں استنجے دی تمیز کائنی، او آ تے اوں تے لعنت کرے۔ ہیں کہیں ہک عام ڈاکٹر کنوں توں گولی نہ گھندا۔ آہدے پتہ نہیں گولی جو گھناں پڑھیا ہویا ہے یا کائنا، کیوں میری طبیعت خراب تھی ونڄے۔ تے دین کوں تاں اتنا یتیم سمجھے جو ہر جاہل کنوں گھندا۔ علماء حق دے دشمن تے لعنت۔ اے پتہ ہی نہیں جیویں پاݨی دا گھٹ پیوݨا ہووے، ایویں زبان ہلا تے، تے سئیں او جیڑھے جاہل کوں اے پتہ کائنی، تیرے پاکستان چ مجلساں ودا پڑھدے تے لکھ لکھ ودا گھندے، اونکوں اے تمیز ہی کائنی جو لفظ ابلیس ہوندے یا ابلیس ہوندے۔ اے لفظ دی اونکوں تمیز کائنی، او منبر تے کھڑ تے سیستانی دے علم کوں تولیندے۔ تساں نہ ہووو طالب علم، تساں نہ ہووو مولوی، اتنا تاں سمجھ تہاکوں ہے، اتنا شعور مردہ ہے تہاݙا جو تہاکوں اے پتہ نہیں لڳدا جو اے جاہل کل دا ہک آوارہ بازاری۔ ایں منبر تے آ تے جیندی شکل انسانیں آلی کہیں تے تیکوں آ تے او کہیں ویلے سیستانی سمجھیندے، کہیں ویلے او تیکوں خامنہ ای سمجھیندے، او بکواس کریندا ڳیا۔ اوئے اڳے منبر ہا دین ݙیوݨ واسطے، اڄ جیڑھا آندے او تیݙا دین گھن ویندے۔ دنیا اچ کوئی ایسی قوم تہاکوں نہ لبھسی جیڑھی اپݨے پڑھے لکھے دی توہین کرے۔ ہر قوم اپݨے پڑھے لکھے دی تعظیم کریندی ہے۔ شریفو، ہک واقعہ اڳلے دن کہیں میکوں بھیڄے انٹرنیٹ دے اتے میسج جو اٹلی دی ہک عدالت دے وچ بطور ملزم بندہ تھئے پیش۔ تے جج اوکوں پچھے، توں کریندا کیا ہیں؟ اوں آکھیا، میں ماسٹر ہاں، سکول ٹیچر ہاں، استاد ہاں۔ جج کرسی تے کھڑا تھی ڳیا۔ او ملزم ہے تے پوری عدالت کوں آہدے، او میاں غور کرو، ساݙی ہیں عدالت اچ ہیں ویلے ہک استاد آیا کھڑے۔ سارے اٹھی کھڑے۔ سارے اٹھی کھڑے، جتنی دیر اوندا فیصلہ، بھاویں جو اوندے خلاف فیصلہ، کھڑ تے، کیوں جو پڑھیا لکھیا ہے۔ استاد تعلیم ݙیندے، تعلیم۔ شریفو، اے معاشرے تے واحد ہک ساݙی قوم ہے جیڑھا جتنا زیادہ پڑھیا لکھیا ہے، ہوندی اتنی زیادہ توہین۔ تے جیڑھا جتنا وݙا جاہل ہے، ہوندی اتنی زیادہ قدر۔ تے کیویں نہ ہووے، میں آہداں علی ابن ابی طالب دے جملے ہوون تے صادق نہ آون۔ فرمیندے، إنا قد أصبحنا في دهر عنود وزمن كنود۔ علی آہدے، ایسا بدبخت اور سرکش زمانہ، يعد فيه المحسن مسيئا، جتھاں نیک تے شریف کوں لوگ گالی ݙیسن، ويزداد الظالم فيه عتوا، ظالم تے بدمعاش دی لوگ تعریف کریسن۔ اللہ اکبر۔ ہاں، نیک کوں گناہگار سمجھسن۔ اسی ولایت دے دشمن۔ مولویاں کوں کیا پتہ ولایت دا؟ مولویاں کوں کیا پتہ عقیدت دا؟ مولویاں کوں معرفت نہیں۔ او قرآن پڑھ تے، حدیث پڑھ تے، تاریخ پڑھ تے، علوم آل محمد پڑھ تے اونکوں معرفت نہیں آئی، تیں جاہل کوں نہ پڑھ تے کیویں آ ڳئی؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بلند تر صلوات۔ رئیس مذہب جعفریہ، میرے مولا صادق آل محمد کیا فرمائے؟ کہیں عالم دے بارے جیلے زبان ہلاوݨ لڳے، سوچ، جعفر صادق فرمائے، والراد به كالراد علينا، جیں میرے نمائندے مجتہد فقیہ دے بارے کوئی ڳالھ بری کیتی، میں سمجھے جعفر صادق کوں آکھے۔ میں سمجھے جعفر صادق کوں آکھے۔ کیندے واسطے نہج البلاغہ ہے؟ علی دے دشمنیں واسطے یا علی دے شیعیں واسطے؟ میں کیا کروں، نہج البلاغہ سارے کٹھے کر تے انڈیا پہنچاواں؟ علی دا شیعہ جو نہ منے تے نہ سݨے، صحیفہ سجادیہ کیندے واسطے؟ کیا ہے صحیفہ سجادیہ؟ کیا ہے نہج البلاغہ؟ نہج البلاغہ تعارف توحید۔ اے تعارف توحید ہے، ݙاݙے دی کتاب ہے، علی ابن ابی طالب ساری زندگی تعارف توحید کرائے۔ صحیفہ سجادیہ کیا ہے؟ میرے مولا سجاد ساری زندگی دربار توحید وچ آوݨ دے آداب سکھائے۔ اے اللہ اکبر۔ توں علی دا شیعہ ایسا نہ بݨ جو اپݨے آپ کوں سجاد کنوں وݙا شیعہ سمجھے۔ میں تاں زین العابدین کنوں وݙا شیعہ ہاں۔ تیکوں اتنا ناز ہے جو توں عبادت نہیں کریندا اللہ دی۔ ہک شخص آہدے، میں جو ڳیاں کعبے دی حدود اچ تے میرے کنیں تے ہک آواز آئی ہے جو کوئی عبادت گزار ہے۔ اللہ اکبر، صحابی ہے راوی۔ آہدے میں جو ڳیاں، کنیں تے آواز آئی ہے، اللهم قد نامت العيون وغابت النجوم وأنت الملك الحي القيوم۔ غلقت الملوك أبوابهم وبابك مفتوح للسائلين۔ میرا اللہ، دنیا دے بادشاہاں دے دروازے بند ہن، تیݙا کھلا ہے، کوئی منگے میں ݙیواں۔ رات دے اندھیرے چھا ڳئن، ستارے ترٹ چکن، تیݙے کرم دے دروازے کھلے ہن۔ کوئی ہے ضرورت مند جیڑھا پچھلی رات میں کنوں منگے؟ اے اللہ اکبر۔ تیݙے علاقے دا کوئی زمیندار ہووے تے اپݨے نوکر کوں ڳالھ منواوݨی ہووے، قسم نہیں چیندا۔ اے کتنا طاقتور خدا ہے، اوندا کرم ݙیکھ، وت تیں جھیں کمزور کوں جو ڳل منواوݨی ہووے، قرآن اچ قسماں چا ݙے۔ طاؤس یمانی آہدے، جݙے میں اے آواز سݨی ہے نا کعبے دی حدود اچ، میں کہیا اے تاں انبیاء دی عبادت دا طریقہ ہے، کون ہے؟ میں آہدے تھوڑا جیہا جو اڳوں تے ڳیاں، کیا ݙٹھم، ہوں جوان کعبے دے غلاف اچ ہتھ پاتے تے رو رو کے آہدے، لبیک، لبیک، وت ہتھ چھٹے، زمین تے جھݨے غش۔ طاؤس آہدے ڳیاں سر جو زانو تے رکھیم، علی ابن الحسین زین العابدین۔ ݙیکھاں تاں میرا مولا سجاد ہے۔ میں پاݨی چہرے تے سٹے، جیڑھے اکھ کھلی ہے، میں آکھیا، مولا، تہاݙے اتے جہنم حرام ہے۔ توں تاں زہرا دا پتر ہیں، تے انج پیا روندیں ہیں، رو کے آہدے، طاؤس، تیکوں پتہ نہیں سجاد کیندے دربار اچ ہے؟ کیندے دربار اچ آیا کھڑے؟ میں جو آہداں لبیک، لبیک، اگر او ہک دفعہ چا آکھے لا لبیک، سجاد دا کوئی وس لڳدے؟ جیندے دربار اچ سجاد ہی آوے، جیندے دربار اچ علی ابن ابی طالب ہی میں آوے، تیکوں تے میکوں کیویں آوݨا چاہیے؟ میرے جملے نہیں، استاد العلماء میرے دادا قبلہ سائیں دے، قبلہ محمد یار شاہ صاحب دے جملے ہیں۔ قبلہ فرمیندے ہن، اوئے علی عاشق توحید دا۔ اے علی دے غلامو، تساں توحید دے عاشق بݨو۔ اڳوں فرمیندے ہن، آکھ سڳدا ہا قرآن اچ جیڑھے ساݙے کرتوت ہن، آکھ سڳدا او میری نمک حرام مخلوق۔ لیکن کیسا کریم خدا ہے، جتھاں ہی آکھیس، یا ایھا الذین آمنوا، او میری ایمان دی دولت نال مالا مال مخلوق۔ میں آکھ سڳدا ہاں نا، او میری کمینی مخلوق، کیسے پیار نال، یا ایھا الانسان ما غرک بربک الکریم، او دنیا ظالم توں بھڄدی ہے، کیا تھی ڳئے جو توں کریم توں دور بھڄ؟ اللہ اکبر شریف ہو، ایں دین دی اہمیت سمجھ، ٻہوں اوکھیاں تھین علی دیاں دھیاں۔ اللہ اکبر۔ اڄ عبادت مذاق پئی بݨدی۔ جیڑھا عزادار ہے، سوچ علی دیاں دھیاں دی محنت برباد پئی تھی۔ سجاد آہدے، ما ترکت عمتی نافلۃ اللیل ولو علی قتب الجمل، میری پھوپھی زینب ہے بے پلاݨے اٹھ دی پشت تے تہجد قضا نہیں کیتی۔ اللہ اکبر، کسے کوں مجبوری ہووے تاں نماز چھوڑ ݙیو۔ توں حسین توں ڈھیر مجبور تاں نہیں۔ جیندے سڄے پاسے 18 سال دا پتر کٹھا پئے۔ کتھوں عباس جیہے بھرا دے بازو قلم تھئے پن تے حسین وتی نماز کھڑا پڑھدے۔ اللہ اکبر۔ کسے کوں کرے نہ کرے، اوندی مرضی تے نہ بندش۔ اے نماز دی توہین نہ کر۔ توں نہ پڑھدا تاں نہ پڑھ، توہین تاں نہ کر، ورزشاں صحت مند کرے۔ تاریخ تاں ݙسائے جو زہرا ترٹے ہوئے پسلیاں نال پڑھدی ہئی۔ ورزشاں صحت مند کرے، زہرا ترٹے ہوئے پسلیاں نال پڑھدی ہئی۔ تے کیݙی کیݙی اوکھی نماز پڑھی ہے علی دیاں دھیاں۔ ہک جملہ سمجھ گھنو تاں رووݨ واسطے کافی ہے شریفا۔ شریعت دا ہک مسئلہ ہے۔ شریعت محمد دا ہک مسئلہ ہے، اگر تہاکوں کوئی قبلہ رخ نہ تھیوݨ ݙیوے یا مجبوری ہووے نہ تھی سڳو، تاں وت جیڑھے پاسے تہاݙا رخ ہووے، انہیں نماز پڑھدے ونڄو، اللہ قبول کرے۔ تاریخ آہدی ہے، کائنات اچ ہکو نمازی ہے سجاد۔ ہیں جے قیام جو کیتے نا تے اللہ اکبر آکھے، کہیں ظالم زنجیر چھکے رخ مڑ کے۔ ہیں وت رکوع اچ پہنچے تاں وت رخ مڑ کے آہدا، میرا اللہ سجاد دی مجبوری ہے، میری نماز۔ اے میرا کریم اللہ میری نماز قبول فرما۔ شریفو، آل محمد دی بڑی محنت ہے۔ میں آہدا رہنا، کہیں سبزی فروش دی بیٹی اگر کھیت دے کنارے کھڑی ہووے تے کوئی پیاز توڑے اور رو رو کے آہدی، میرے بابے دی محنت ہے۔ اے جݙاں شیعہ توں بد عمل بݨے، سکینہ آہدی ہوسی، میرے بابے دی محنت ہے۔ اے لوکاں دے پتر ایویں نہیں مارے ڳئے جیویں علی دیاں دھیاں کوں امت مارے۔ اللہ اکبر۔ شریفو، جݙاں آئی نا بابے دی لاش تے سکینہ۔ بس کوئی مفصل نہیں، ݙو جملے سݨ۔ بابے دی لاش تے بہت بڑا ایران دا معروف واعظ ہا شیخ احمد کافی خراسانی۔ او آہدن سکینہ نے آ تے بابے دی لاش تے ہک جملہ آکھے، علی دیاں دھیاں منہ تے ماتم کیتے۔ تے جیڑھے بابے کوں الوداع کرݨ پئی ہے نا سکینہ، بابے دی لاش کوں ݙیکھ کے آہدے، بابا، ایں پورے قافلے ساریاں توں چھوٹی میں ہم، سب توں زیادہ ماریا ای میکوں۔ اے روکیا نہیں، او میݙا کٹھا بابا، زخمی بابا۔ دنیا دے کہیں غم وچ نہ رہو۔ ہاں، رو کے آہدی، او میݙا ترے ݙینہاں دا ترسا بابا، زخمی بابا، مظلوم بابا، ایں پورے قافلے ساریاں توں چھوٹی میں ہم، سب توں زیادہ ماریا ای میکوں۔ اللہ اکبر۔ شریفو۔ علماء کوں سݨݨ والے، علماء دوست لوگ تشریف فرما ہو، اس واسطے روایت پڑھدا پیاں، ہر جاہ تے روایتاں نہیں پڑھیاں ویندیاں۔ لوگ آہدن سئیں سخت نہ سݨاؤ، او جھوٹ نہ سݨیا کر، سچ کوئی سݨاوے تاں سݨیا کر، جے نہ سݨاوݨا ہووے ہا سجاد رو رو تے نہ سݨاوے۔ آغا شیخ مہدی دانشمند محقق آدمی، محقق، اپݨے لفظاں دا ذمہ دار ہاں۔ جو پیا آہداں میکوں پتہ ہے، منبر حسین تے ٻہہ تے پیا آہداں۔ او آہدے چار تشبیہاں ݙتیاں نو، ݙو بیبیاں ایسیاں ہن جنہاں دے مصائب چار تشبیہاں رکھیندے ہن۔ ہیں کیڑھیاں؟ او آکھے پہلی محمد دی دھی ہے، ݙوجھی حسین دی دھی ہے۔ اے پتہ نہیں توں کیڑھے لفظ دے انتظار وچ بیٹھا۔ میں فن دا قائل نہیں، میکوں فن نہیں آندے، میں تاں نحو سݨاوݨا۔ ہاں، او آکھے ہک محمد دی دھی، ݙوجھی حسین دی دھی۔ او آکھے زہرا کوں جھݨکاں ملین، سکینہ کوں وی جھݨکاں ملین۔ اے دانشمند آہدے زہرا ای خالی ولی ہے، سکینہ ای خالی ولی ہے۔ اے کیویں؟ او آکھے زہرا ہک دربار چوں خالی ولی ہے، سکینہ بازار دے ہر موڑ تے جام چا ونڄے ہا، تھوڑا جیہا پاݨی ݙیو سجاد دے زنجیراں تے زخم۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، دنیا دے کہیں غم وچ نہ رہویں۔ اے ہݨ رڄ نہ تھیویں تے اڳلا جملہ سݨو، او آکھے زہرا کوں تماچا لڳے، سکینہ کوں وی تماچا لڳے۔ اے زہرا کوں ہک دفعہ تماچا لڳے، سکینہ کوں کربلا توں شام تئیں بابے دے جیڑھے قاتل دی مرضی آندی ہئی، تماچے مرے۔ میں جے اے لفظ سݨی تاں وت اڳلا جملہ سݨ، اڳلا جملہ سݨ۔ امینی شہرستانی بڑا محقق ہے۔ او آہدے بازار شام دے وچ سجاد دے کناں تے ہک نحیف آواز آئی ہے، یا اخی۔ اے سجاد جو اے آواز سݨی ہے تے پچھاں مڑے، کیا ݙیہدے جو چھوٹی بھیݨ سکینہ۔ اے جی سکینہ، آہدی ہے، قل للشمر ان لا یضرب علی وجہی بالسوط۔ آہدی ہے، سجاد، ہݨ میݙا بابا ہی توں ہے، میݙا بھرا ہی توں ہے۔ اے جنہیں کوں لفظیں دی سمجھ آندی ہے، سجاد، ہݨ میݙا بابا ہی توں ہے، میݙا بھرا ہی توں ہے۔ اے اجرکم علی اللہ، روندی ہے تے آہدی ہے، سجاد، ہݨ میݙا بابا ہی توں ہے، میݙا بھرا ہی توں ہے۔ اے شمر کوں روک، کربلا توں کوفہ، کوفہ توں شام، ہر جاہ تے میکوں تماچے مریندا ہے، میں برداشت کریندی آئی ہاں۔ سجاد ایکوں روک، تماچے تاں مریندے، میݙے منہ تے تازیانہ تاں۔ اجرکم علی اللہ، سجاد تازیانہ مریندے، میݙے وچ سکت۔ اللہ دنیا دے کہیں غم وچ نہ رواوی۔ او نمازی مومن، او شریف مومنو۔ پاکیزہ محفل، چوتھی تشبیہ۔ آغا شیخ مہدی دانشمند آہدے چوتھی تشبیہ کیا؟ او آکھے زہرا دا پاسا زخمی ہا، سکینہ دا وی پاسا زخمی ہا۔ اے جملہ توجہ نال سݨ، کیویں؟ او آکھے زہرا دا پاسا زخمی ہا، دروازے دی وجہ نال۔ میں سکینہ دا کراں، اوں آکھے شام دے رستیاں اچ ہک مقام تے حسین دی دھی رہ ڳئی ہئی۔ جݙاں زجر بن قیس گھن تے واپس آئے، زینب محمل اچوں ٻیٹھے ہوئے ݙٹھے جو سکینہ دا پاسے تے ہتھ۔ میں پچھدی ہے، سکینہ، تیݙا پاسے تے ہتھ کیوں ہے؟ رو کے آہدی ہے، پھوپھی اماں، جݙاں اے ظالم پہنچ آئے، میکوں تماچا مارے، میں زمین تے جھڑ ڳئی ہاں۔ میں اٹھدی پئی ہاں، میں نجس پیر کوں حرکت ݙتی ہے، میݙے پسرے۔ جݙاں سکینہ آئی ہے دربار شریفو، علامہ قلب حسین لکھنوی لکھا ہے۔ او آہدے دربار اچ یزید ݙٹھا ہے، ہک 4 سال دی ٻچی ہے، جیندا ہک ہتھ چہرے تے ہا، ہک گردن تے ہا۔ یزید پچھدا ہے، ٻچی، چہرے تے ہتھ کیوں رکھائی؟ ڳلے تے ہتھ کیوں رکھائی؟ جملہ سݨ معصومہ دی، ظالما رسی تنگ اے، میݙا ساہ تنگ ہوندا۔ أجركم على الله، یزید حکم ݙتا ہے، رسی کھولو، میں ٻچی نال ڳل کرݨی ہے۔ او شریف، جݙاں انہاں رسی کھولی ہے، وت پچھدا ہے، ٻچی، چہرے تے ہتھ کیوں رکھائی؟ او شریف عزادارو، حسین دی دھی تہاکوں درس پئی ݙیندی ہے۔ جݙاں ہی پچھا ہے، چہرے تے ہتھ کیوں رکھائی؟ معصومہ آہدی ہے، ظالما، تیݙے دربار اچ شرابی ٻیٹھے، میݙیاں پھوپھیاں دے ٻال وݙے، انہاں دا چہرہ چوکھا۔